السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اساں تراویح دی نماز دے بعد میرے ݙو شاگرد ٻیٹھن تھے، محمد طاہر ایندا ناں ہے، اے جیڑھا ہے محمد آصف ہے۔ اساں اڄ حلوے دے نال روٹی کھاوݨ دا بھرپور عزم کیتی ٻیٹھے سے۔ حلوے دی تہاکوں زیارت کرواؤں۔ حلوہ کتنا ہے؟ آہدے ٹھیک ہن، آہدے ٹھیک ہن کہ مولوی حلوے دے پچھوں بے ہوش ہن۔ استاد جی، اڄ اساں اے حلوہ ایں واسطے کھمدے پئے ہیں، عشاء دے بعد ناشتہ ہے ساݙا، اساں حلوہ ایں واسطے کھمدے پئے سے کہ اساں انہاں لوگاں کوں سڑاݨ چاہندے سے، جیڑھے لوگ سڑدن، آہدن مولوی حلوہ کھمدن، حلوہ کھمدن، اساں اے حلوہ کھمسوں، او سڑسن۔ صحیح ہے، صحیح ہے۔ اے مولوی ایویں رڄ رڄ تے کھاندے رہ ویسن، تے سڑݨ والا ایویں سڑدے رہ ویسن۔ اساں حلوے کھاسوں، ٻکرے کھاسوں، مرغے کھاسوں، تے جیڑھے مولویاں کنوں جلدن، او ایویں جلدے رہ ویسن۔ ماشاءاللہ، شروع کرو بھئی، ماشاءاللہ۔ بسم اللہ بسم اللہ وعلی برکۃ اللہ۔ بسم اللہ۔ اللہ، اللہ تیرا شکر ہے مولا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھو سئیں وچ، انہاں وچ جیڑھا نا کیا پاتے پن؟ بادام ہے استاد جی اس میں۔ بادام، اخروٹ، گلیاں۔ کمال ہے بھئی، کمال ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ اللہ کھلاتا ہے مولویوں کو۔ صحیح ڳالھ ہے۔ چلو۔ بس جیڑھے ݙیہدے ٻیٹھے وے نا، جیڑھے ٹھرݨ والے وے، ساݙے واسطے دعائیں کرائے۔ تے جیڑھے سڑݨ والے وے، اللہ سئیں تہاکوں ہدایت نصیب فرماوے، ٹھیک ہے؟